السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو، فٹ ہو؟ اڄ ہے ماہ رمضان دا 27 روزہ مبارک، تے اڄ دے ݙینہہ یعنی کہ 27 روزے کوں میݙے وݙے بھائی اعجاز حسین کنوں صاحب اللہ تعالیٰ کوں پیارے تھئے ہن، تے میݙے ابو جان وی ماہ رمضان اچ وفات پاتا نے 4 روزے کوں، ٹھیک ہے نا؟ تے میں دعا کرینداں اللہ پاک جیندے وی جتنی سڄݨ وی ٹر ڳئے ایں دنیا توں، اللہ پاک انہیں دے درجات بلند فرماوے، اللہ پاک انہیں کوں جنت الفردوس اچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے، آمین یا رب العالمین۔ میں ہک ریکویسٹ کرینداں جیرھے دوست پاکستان کھڑے وے، ٹھیک ہے، ریکویسٹ اے ہے جو جیرھے دوست پاکستان ہی وے، جیندے سڄݨ وی ٹر ڳئن، اپݨے وݙیں دی، اپݨے سڄݨیں دی قبر تے ڳئے کرو، فاتحہ خوانی کیتا کرو۔ اگر تساں پاکستان کین وے کھڑے، پردیس کھڑے وے، سعودی عرب، دبئی، عمان، قطر، کتھائیں کھڑے وے، تاں اپݨے سڄݨیں کوں فاتحہ خوانی بخش ݙتا کرو، ٹھیک ہے۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ میں دعا کرینداں جیندے وی جتنی وی سڄݨ ٹر ڳئن، اللہ تعالیٰ انہیں دے درجات بلند فرماوے اور جنت الفردوس اچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے، آمین۔ اور ہیں ماہ رمضان دے صدقے اللہ تعالیٰ میݙے والد صاحب کوں اور میݙے وݙے بھائی اعجاز حسین کنوں صاحب کوں بخش ݙیوے، درجات بلند فرماوے اور جنت الفردوس اچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے، آمین۔